اللہ رسول فرمائی کہ رب کائنات جنات تا حسن تا زین ورکائی و دا جنات تا خوشبوئے بندے وینزی و صفا کائیے دے چاہدے پورا و یقین کے منع اللہ رسول فرمائی دے کول دے ابتدانا دے کول دے انتہارا سا ایشا استقبال تا دے جنات دا بارو بری لگی آئی اللہ رسول فرمائی لدخول شہر رمضان در رمضان مبارک بیاشت داخل اول دے پورا رب کائنات جنات پو خوشبیو بندے وینزی صفا کائی تا زین ورکائی موتو تا چه علمار رونوی دیغ استقبال دے پورا دوی پینزگین تے مقشصا کوئی برو بریو کی دیر لرے دوینار رونوی جیما مقشد تایو ریوشی و عزت مند دا سمر مبارکا میاشتو کدی جنات تا زین و حسن و صفوی ویغ تا زینات ورکول و خوشبیو بندے وینزن اللہ پاک کائی دی چا دے پورا دیغ مبارک میاشت دیر کرلے دے پورا دا دیمر مبارکا میاش دعا اللہ رسول فرمائی فَإِذَا كَانَ أَوَّلُ لَيْلَةٍ مِّن شَهْرَ رَمَضَانَ رَمَضَانَ چِكْرَ أَوَلَ شْفَاشِ حَبَّتْ رِعْهُمْ مِّن تَحْتِ الْعَرْشِ يَا اللَّهْ بِعَرْشِ لُنْدِي وَهَا وَجَرِشِ يُقَالُ لَهَا الْمُثِيرَ دیغی حوین امو سیرادا اگا حوار دریمی دی جنات شکیم بیٹی دی دی بیٹی پا پونی بندے لگی جی جنات شکیم محالات دی دیغی محالات شکیم کونڈی دی اپا اخبر مابین ش سرا جنگائی دی بیٹی پونی اخبر میان ش سرا جنگائی و دیغی نا اللہ رسول فرمائی یو دس سوریری آوز پی دوگی جی یو دس ساس آواز جو اللہ رسول فرمائی چھے بیاوے دا سے خوشیار دے دلا نئی دے جانات خورے عینا آرش تو راشی دے خبری زوین روزی دے جانات محلاتی فمیون شہود رے جی و دا اعلان کئی سیکشتا دے رب پدار شے کہ دے میسر نکاح خوشی سیکشتا دے اللہ پدار گا شے کہ میسر دیغے نکاح خوشی دیغن آباد دی جنات کی گیمہ فرشتہ بولے زوان دیغن پشتنا کئی دغ دی جنات خورا کہ زوان دا جشن دا ترتیب دی جنات شدا بھیلے دا اجوب ورگئی کہ دا دی امت محمدیا دی محمد مصطفی صلی اللہ علیہ وسلم دیغ دی امت دی رمضان مبارک میاشتنا اول اشپادو یلکی منظر توینے جنات در وزیر طولے کلوزے جہنم در وزیر طولے بند اللہ رسول فرمائی صحابہ ویتا کہ اللہ پاک دی جنات فرشتے رزوان توی کہ افتح ابواب الجنان دی جنات طولے در وزیر کلوزے کا دی جنات طولے در وزیر کلوزے کا یو حدیث مبارک شغریبی طولا میاشتا طولے در وزیر دی جنات کلوزے یو ٹیم لے پورا دی جنات در وزان باندے جی دے جہر نام فرشتے دا اللہ ہوئی دے جہر نام توڑے دروزے باندے گا پدے اٹھوڑا میاشتی ویگن دے دے پورا دے جہر نام دروزے باندے جی ٹکلو سے جینا جہر نام دروزے باند دے جہنات دروزے خلو سے دریام اعلان اللہ پاک جبریل دکائی مختم زکے طرف تکیشا سمر سرکش شیطن انجری اگر طول اتارا سم مقزہم پل بحار بے سمندر تا گزار کا ویلے دیدے وجینا چید محمد مصطفی صلی اللہ علیہ وسلم دے ایک دے ریشہ دورے ریشی چید ناخر روپے نکی دلرم سلرم اعزاز دے رب دے طرف را پدے مبارکہ میاشی اللہ رسول فرمائی کہ اللہ دے طرف را یوں منا دیتا اللہ پخبلوی یوں منا دیتا اعلانوں کا دے مو دے طرف را اللہ رسول فرمائی ہر اشپا در رب دے طرف را پشپاشے در ایورا اعلان کیڑی
اسرائیل شی اعلان کیجی ہر شپا پر رمضان مبارک میاشے یا اللہ دے طرفنا دری ورا پشپا شی اعلان کیجی اسرائیل شی اعلان کیجی ایم شی اعلان اللہ رسول فرمائے دے اللہ دے طرفنا ولا اعلان پشپا شی دا کیجی حل من سائل مرتی حصو لہو سکتا مختاج سکتا جس رسول گر کا سکتا حاجت مند جنان در رب در تروشی اللہ حاجت پی رہ کی اللہ سول پی رہ کی اللہ مسئلہ حل کی اوہ رب افسوس رضا خبر کو عزت مندے اندے اللہ نا نسے گوشتر اول نشتا ان اگا لوس نشتا جی اللہ تا چیچی ان اگا زبان نشتا جی اللہ نا گوشتر لوٹی ان پدرے شرے اللہ سر تعلق و محبت اگا کم زیر شروع دا یا اللہ بزاد بندی ایمان و یقین اگا عزت مندی کم زیر شروع دا اللہ پلا میں نستر گیشی گیری اللہ پلا میں نلوس چی گیری اللہ نا نمیش گوشتل کئی اللہ تعالیٰ قرآن مجید سے فرمائی علیس اللہ بکاف عبلا اید مباندہ کیما چار دے تولا سے دو چیز دے گئی دے پورا کافی نہیں اللہ دے پورا کیما چار گرونا دو کیما مسئلہ دے تولا سے دو چا اللہ نشی پیرا کوئی کیما مسئلہ ہے تولا سے دو چا اللہ نشی پیرا کوئی اگر آپ کے پاوش اسمان در اولا آدھے تو مسئلہ نشی حل کوئی اگر آپ کے پیے بے بندے امزکا غڑا اولیے آدھے تو حاجت نشی پیرا کوئی اگر آپ کے زنگلے پہ موجود دویر کڑا دا سمندری تے وجود دویر کڑا دی سمندر پتے شکا بولی تاری زیرا سائی اگا رب دی تو مسئلہ نشی حال کوائی اگا رب کی پزنگلیشی تیرے تیاریشی مخلوقات تاری زیور رسائی اگا دی تو مسئلہ نشی حال کوائی اگا رب کی پگاندان علیشی سرچیم جینا غافل ندا دیکھ دی پورا انتظام کئی اگا دی تو مسئلہ نشی حال کوائی اگا دی تو مسئلہ دو چیمی جراب دے پورا گرو نہ دو کیما مسئلہ دو چے می جراب دے پورا گرو نہ دو بیمور در جوڑ دا می جراب بیمور نشی رہا وائی کی مراب چے دے بین انسان پہ دو پڑا دا اے غراب دے پورا بیمور یہ لرہتا اول گرون دی دانی زتمان دے مسلمان مسلمان پس سوائے میلا مزال کوائی شی پٹکٹ رونے پشے بیمور پہ شاور اسلام آباد را سوڑائی شی کر زیر ٹیلے کی پل پاس بندے پرنٹ ہوئی وہ پشتنا ہو کا دے دے ساری نچی چیرے دے اللہ کا سول پڑا چا اللہ بھی مور میر تاریخ کا پدے دے ششتانا چا اللہ مسئلہ حل کا ویشی ویدہ دمان دے میش رب پدے مبارکہ میاشی ہر شپا اعلان رکائی سیکشتا چی دے اللہ نو گوڑی سیکشتا چی دے اللہ نو گوڑی کیم جے وہ مسلمان دی اغنان دے مغرب شیطار دی دے نیٹو دے فیس بوک سرا ٹولک شپا تیرا سیفتی چی دے اللہ نہ ہو گوڑی سیفتی چی دے اللہ نہ ہو گوڑی پا گینٹے گینٹے پا کتور شی دیڑے دے پورا میڑوی لوڑی او عزت مند اللہ تا مینٹیا نشی ورکوائی چی دے اللہ نہ ہو گوڑی عزت مند ہر شپا دے راب دے طرفنا اعلان کیجی سیفتا چی دے شای ہو گوڑی تا اللہ نہ اللہ پاک ورکوائی دے پورا تا یور دا دعا میں اعلان کیجی غور سر ہو گوڑی حل من تائبین سیخشتا پتو دیشی چی توباو بوسیو دخل رب سارا جوڑا کئی اللہ پاک جوڑے کہولے تتا یوردا دس مرا وار میلی دل چی خبار در کئی چی رسا چی موتو سر رلیشی قربان در رب کائناتنا اگا پلے بن گونے تا در رمضان پا دے مبارکا میاشے آرش پا دری ورا اعلان رکئی او دے مباندہا جوڑ کا دریم ہے مدھر و زفر تیری و عزت مند اند میں شرینا مردا دی اللہ طرف تا میں دیان نسی دے طرف تا میں سوچ نسی یہ میرا خالق و مالک شا تیرا پا زبان بند خبر رکو تیری حیوان دے خپل مالک سر وفا و کرلا و مسلمون دے خپل رب سر وفا مدو کریے ہمیش پا محالا شدہ سے
کو طریقائی اس پی بچائی وڑی کا زڑا میں کو خوشد مڑی میں اورتا چاولا ارحم من فی الارض یرحمکم من فی السما زکی اول بند رحم کوا اسمن اول پتو بند رحم کئی ویدا سے مڑی اورتا چاولا ایوا ما شہورا واقعہ دو ایوا شزین آوا بدکارا شزین آوا زنیکارا شزین آوا تج تجی آوا روغ لا یو کئیتا اور کیزا شلے بھی اوچ کلے بارتا جر چگا شلے یو سپائی دا اگا پشک شک پلا شپا ہوائی دیز رپ اس ویزی دیچے دا خدا مو گندے تغیر دو اور تا کیزا شلے پلا میں زائے ہوئی اسطلا آدھے چامڑے و دے بین ہے ڈاکا کرا کہ تو بلی کی پخلیشے ہونی اولا او بیار چیگے دلا او دے گنا با دی سپیتا ہے بوئر کرلے اللہ تا ایغ عمل دم رفند کچی دے گے سانے کار شزینا مخفراتی حکو اللہ رب العالمین او مخشلا یو اس پی بچائی مو مڑی ٹکڑا اٹھا چولا عزت مان دے دان چے زد شپے پگی وا بجا پدلیلا بجے پدلے بجے چے تیر تا اورا سے جیا امین ما درسو کیر پا می ہون چھ پاس لا دو اگا اس طرح کئی شورا سپائی اما کے تار تا لوڑی چے دے گاڑی آرن ہو روی بے کیر نا سر سر دن گیری چے کلا کم رے دن نوز بیا واپس روشی سر وقت چی جماعت تا روز پاس آنے نا مکشے دائی مکش مکشر تا دن گیری کلا مکش شکلا و رسد شکویلے ادھے مرا پکڑے دے وجنا وفا کئی اوٹو بند رب سے مرا احسانات کرے وَإِن تَعُدُّوا نِعْمَةَ اللَّهِ لَا تُحْصُوهَا کہ رب انعامات شمرش نارنا بہار دی وفی انفسکم افلا تبصرون تقبل گلیون بٹن کولاو کا اللہ تعالی سمرا انعامات در بند کری دی سترگ صحیح در کری دماغ سوچ صحیح در کرا لوس پشین صحیح در کری لڑا دڑ کاند صحیح در سمرا انعامات دی ویدگانا سوا سمرا در بند ورہونی دی وران دی انسان سر دخپل مالک دی روزی کولی خیال نشتا مسلمان سر دخپل مالک دی روزی کولی خیال نشتا اللہ پاک مسلمان تا مقادر کئی دی زون دی روزی کولی موکی ور کئی در رمضان مبارکہ میں آشتے غی موکی نہیں و موقع دو اللہ دی طرف نا اعلان کے لی سیچتا چی دخپل رب سر جوڑ کئی اللہ پاک جوڑے کولی تا تیار دا اللہ پاک جوڑے کولی تا تیار دا کلا چی دیمرا گناہ گر سے جی زردہ نو پلی کیا اللہ میں معاف کی اللہ دے بیا معاف کی یا عمر رضی اللہ تعالی عنہ پا دور شیو سندر غڑاو گانے بجانے لے کولے بڑاش کیا دے دے گانے بجانے نا پسند کولے بدا بندل ہجاو فاقار اخلا خیال اور سر پی دور شو چی دیر دے خبل رب ناراض نا بندے اللہ مخلوق مخدن غڑو اخبل اللہ پلا لڑتا کے دے چی چی اللہ دے معاف یو قبرستان ترو گئی پشڑو لگیا دا اور ابا دیر میں نارس کرے ان مزڑو گوڑی تو سر جوڑو کو واللہ زبان گونے پریڑ دا ہوں دے ماہ وہ اس نے پسند گئی مبندل اوڑا رو گلی دو اللہ زبان تو رو گنائی تمہیں ماف کے نمے کے ماف حضرت عمر رضی اللہ تعالی عنہ دے وقت امیر المومنین خلیفہ دا ابھی مبند خیبر ہو گئے بیاوی سے چیکشن وہ خیبتو نسل مسجد دب طریقہ وہی بندے لگ گیا وچی بیا خیبر بندر ہوئے بیا میں زونٹی تو بیا خیبر ہو گئے پس ریمور چی خیبر ہو گئے سانگ تا کن سرگے میں پٹے گڑے بھئی چی پا خیب شے اللہ رو گئے اور دے ہو ہمارا چیک شا پا دیکھ لن کی گبرستان شے مویو مل گر پریت تھا اکلا اور را سیڑیا والد مسلو مرتا ہوگا اور لوجے پا حالات شے در فاقا و فاقا غربت پا حالات شے دا اختص سامان در سر ویڑا عمر رضی اللہ تعالیٰ خود چیخ او پا منڈا منڈا بیت المالنا سامان رو پلی او کبرستان تر اپتدا گیجی کبرستان یہ لار بار ہوکے تھے شروشی آئیو سندر غڑا ہوئی دی ایک سترگی پٹے دی خیبی اولا دا دائی پا تیر شیجے دا سرانگی دے اللہ والی دا دا کوئی آچیرے بلوی دے اللہ والی کبرستان یہ ٹول اولا ٹول و جدی عمر رضی اللہ تعالیٰ عنہ کلا یقین پیرا رو گئی کہ دا خود دا غنام گور انسان اللہ تا شالا دا سندر غوڑا اللہ تا شالا دا چی مرسل ہو مردو کا بڑو گئے اور سنگا کشن سید غوڑے رنا کرلا اچھر بی دور شور تا وی قتل چلا امیر المومنین دا او ڈر دور در سید پسوٹ شو دیور تیر ڈر رما
اسمانو رب تو سلام دے اللہ سلام قبول کا اودے غلبا دا سامان دا اللہ وچ کو یو ولی دا اور رسوا اے پچے چے پر ہو لگیا او رب مول بولا جی تھگی دے تو نا پر منی اوڑلا اے تو بان بولا بولا مول کھولو تو مو دا سلام مو دا سلام او رب پے مو تو با دے پپا خارشیا قبول اے زنرا زندگی پہ دنیا شروع کرو یا اللہ مو بدے زوی بند ختم کا چغا اول اور روحی پرواز کو وے ز تمام دے کے دمرا گنہ نہ دے کڑی کدام سکا ٹولا تے گنہ نہ ڈاکا تے او احساس در طرح پہ دوشی کے اللہ رو دیکھو اے وی رب یا تیور دا جوڑے کا ولے دا ان اتے تنی بقراب الارض الحتایا اللہ رسول فرمائے کہ اللہ فرمائے تمقدم زکا دے گنہ نہ ڈاکا کا او بخاف کا چا اللہ منبت شوی دی اللہ پاک سو فرمائے آتائی تو کا بے قراب الارض المغفرہ زید مغفرات نام زکا در پشے وڑا کا کن تو ہر سوید معاف کرے اللہ نہ سید پشتنا کا ویشی دے اللہ نہ سید پشتنا کا ویشی اسا تمام تخبلا اللہ روزی کی ہے اللہ روزی کی ہے اللہ بھی اعلان کئی ہر اشپاد دری ہو رہا اعلان کئی سیکشتا چی تیبا ہوڑی سیکشتا چی مغفرات ہوڑی مغفرات بخشش جاچے گناہینا معافی ہو بیا مغفرت مغفرت ماناز دا کیے مغفرت بخشش دے گناہے اچھا گناہینا نہیں مغفرت او بولی ایک تا مغفرت متوجہ شی کچھے لے گناہی کو بندے آسا پکائی کا گناہ نہیں بے رحمتینا وہ درجے بلندائی دریام اعلان دا کیلی سیکشتا چے مغفرت بولی سلرام اعلان غور سراور ویدا کیلی سیکشتا چے پدا سے زرد بندے کرز کو چا غریبے بینا ازے ذات بندے قرضاؤ کو کیا غریبے ہیں دعا ما خبرا والوفی غار الزروم او پیرا پیرا بدل ویر کئی کمائی نویر کئی پیرا پیرا بدل ویر کئی کمائی نویر کئی تو ریاشا دیر کئی مرنا بھاگیا دیر کئی شادے پورا قرض بڑی غور سرا اور یہ دے ایغی یقیمونے دے پورا قرض بڑی چکلا پا محالا شے میرا پا چونے کپڑے ہوئی نیچے پلور دوا دوا جوڑا کپڑے سامان دور ترولو پا پٹی سرا پلور کتے نیولی دو پیر تنہا ہوت یا دیم پا دام جدو میر تروشی آدیا پلون کی بچی تا پلور دوے جوڑے سامان سامان دور آدے موتا ایت دوا تر تا کپڑے کلا کا ہے میر یہ پڑا روشی قیش کو بادا لگی اٹھا ایچے پچیا آبچ دکیم دونی دوی دیگه پلور لندائی دا ایتو پلور نشتا بچی گیا مکوا دقی یتیمونی تا اللہ رب العالمین کارزنا گوڑی ایغه کونڈی تا اللہ رب العالمین کارزنا گوڑی چه دیگه رفو دی پاشتے و دی حیاؤ دی پردا دی غجنا دنیا چارے تا نشی روتائی پل حالات چا تا نشی شورا کوائی عمر خون پا دستر خان نوستائی و صرف یہ بمرتی ہو ملبا چور سرائی او کلے دیر مخارے بھی گئے جا پدر شروع لچی دا کنڈے کرا تشائی ہولا را کلے دیر مخارے بھی گئے چا گاون پدر شاہ اللہ ہو چا ہولا کہ دا کنڈے کے اتنا تشائی ہولا را وشم آسان پرشی او دیر دستر حال دا تشائی ہولا جی یہ پرچی یہ کہ یہ بے بندر رام ہوتا ہی عشق ہو پہ یہ بے بندر رام ہوتا کی نگے کنڈے تا اللہ رب العالمین کرز دنا ہو اگے مسکینوں نے تا اللہ کرز دنا ہوڑی کی مسکینوں غریبوں بزر کلوڑ شکولا اوریس تیرا کی مزدیرہ میندان کی میں گئی دوردہ کیر ترسی بچوں اردن گیری جی بابا میں تشہر تر ہوڑی او بابا غمزہ پلے خلیل اس کیر تر ملو دی دقے مسکینوں نے تا اللہ رب العالمین کرز دنا ہوڑی اگے مدرسی استوزوں نے تا محتمے مونے تا کرز دنا گوڑی کہ طالبانی ارسرا استزانی ارسرا رکھن تے خفائی دی استزان تنخی تا خفائی دی مدرسے تعمیر تا خفائی زخپلا دی مدرسے چلاؤنی زت بندے چاوند چے مدرسے بوش پساروی وامو اغی زت مندے ایک تا سمرائی زت مندے دکھ درد دی سرا چکلا رکھن نہیں کلا طالبانی تا پدی یوی لکاشی مو بیانو
بیان چھ راون کی کلا بیان درافتا راون کو سفر میں کوور نزدیش پر مدرسے نا ٹیلی فون رو بھائی وے مولوی سے پروم لا 11 13 پڑھو تلے بون دے اٹھی دی مدرسے مڑی انتظام مدد اللہ پر ذات کا سامی کے غلوی دورا سے دم اکا سون دیر تباشی کی مولوی سے برو گئے دیرے وکارے تیورے متشید ستن متشید آغا مالنگون تلے بون دے پلے مدرسے میں پسر کہ واقلا دیر شکراشا ما تیرا ہی متدہ دیمرا وکاری زیر دیمرا وکاری اپرون یا مدرسے محتمیم دے پردہ ٹولا پل بچا دے پل بچے ہون دے مدرسے پشتنا کائی ہے مدرسے دے ماں بڑے دے علم آئے پشتنا کائی ہے دے وڑے بچیوں نے یتیموں نے پشتنا کائی ہے اللہ قرض ہوڑی چاہتا ہے گوڑی دے تے گوڑی قرض دنا گوڑی یو صحابی رو گئی اے دے اللہ رسول ربی ومن یقرد اللہ قرضاً حسنا سیکھتا چا اللہ بند قرض حسن ہوگی دے اور تے چے اللہ قرض حسن غوڑی نسوحا بیرم ابو دحلا رضی اللہ تعالی عنہ دے اور دے ایلی اللہ رسولا دے مویو بوغ دخش پیش روا بیٹی دے خجیر پر لگی دلی دی باٹے مکر دا بل بچے میری ایلی اللہ رسولا درزنن اللہ تا پکار شویر کاؤں ہمیں اللہ تا پکار شویر کاؤں اگر صحابی کر دردان گیری و راغور کئی یا امید احدا اخرجی امید احدا کر والی تا راہ کئی بار ترو اور تے سوشل بچی دا بھون ہو پیر میں پکرز بند دے بیر کر چاہتا دے بیر کر اللہ تا میں پکرز حسن سے بیر کر بار تا روزہ بار تا شپاہ تیر اکرا صحابی کے رتن ننائے تے صحابہ کوئی دا سے عملو وہ اللہ کرزر نہ گوڑی اللہ تعالیٰ کرزر نہ گوڑی اللہ سے دے رکڑی دی کم در بند فرض دا زکاة اگا آدھا کا حشر آدھا کا اکو فرض دا دیغین سوا نف نفلی صدقی و سخواتی اکوا دا سخوات کا جنات شیو بیٹا دا کم سڑائی چی پا دنیا شی سخیوی اللہ رسول فرمائی دی جنات سانگا دی دک بیٹی سانگا لی ولی دا داوی جنات ترسائی کم سڑائی چی پا دنیا شی شیلوی بخیلوی دا پا جنات شیو بیٹا دا دا دی ایک سانگا لی ولی سخوات اختیار کی عزت مندے اللہ صدر قڑی سخوات پوشے کوا غریبون مسکنون پٹے شہرے دا بلے اعلان سکے دی عزت مان دے ہر ٹیم دے آف ہرا ہرا ریشا چی دا افتاری پا ٹیم بندے متعولے تکشینے پا دخ ٹیم بندے لس لاکا کسون دے جہن نام کئی دیون اللہ رب العالمین عزودائی غور سرا اور ویے کئی دینا پشتنا ہوکا چی عمر کئی اعلان پشوئے عمر کئی یا دے پانسی آڈر پشوئے وید پا بارش اعلان روشی کہ دا بری شکل کے رو بات بچی تدا لوشی دوے سمرا پشوی دا کئی دی دا خودی دنیا کئی دی دا دے جہاں نام کئی دی عزت مان دے لاس لاکا کسون دے جہاں نام کئی دی ان اللہ رب العالمین آزودائی دے رمضان مبارکہ میاش ہر افتہ تاری پٹے مبندے لاسلا کا سبوتا بیا لاسلا کا بیا لاسلا کا 29 رشیدے پہ راکڑے 2,90,00,000 کا سون دے جہاں نامنا باری دے ششکی پشپا بندے دے ششکی پشپا بندے اللہ تعالی دمرا اعلان میرا ہو کیچے سمرا عزود شوی 2,90,00,000 کھولا میاخش کئی دیون دے جہاں نامنا عزود دی 2,90,00,000 کا سون بیا اللہ تعالی اعلان ہو دا 5,80,00,000 کا سن اللہ تعالیٰ دے جہاں نام نہ باری کئی پدے مبارکہ میاشے پدے مبارکہ میاشے بلا دیدت مان دے پدے مبارکہ میاشے شبے قدر دو اللہ رسول فرمائے جبریل تا اللہ تعالیٰ فرمائے برسا مختم زکے طرفتا جبریل سراد فرشتے مختم زکے طرفتا رہنشی وما اہم لغاؤن احزر شنا جنڈائی ورسرا فیرکزو علا زہر القابا بیت اللہ شریف بندیا جنڈاو لگئی دی جبریل سل وزرے دی ودا رشپا بندی دعا وزر غڑ وزری مشرقنا مغرب رسا طولا خلاپور گئی فرشتے طول تشکیل کی جرے تشکیل کی ورسی
سي چرا چه مسلمان بنده يه كپا روكو دا كپا سجدا دا كپا قيام دا كپا ذكر و عبادت بنده دا چرا چه دي الله رب العالمين بنده مسلمان بنده يه كپا عبادی شدا كپا صحرا و پا دشتا و پا بيابان شدا چرا چه دي الله بنده بنده يه كه غرب سر دا كه سمندر پا كنارا دا كه دي زنگل پا تياريش دا اول ورسي سلام ورتا كيه مصافحه ور سرا كيه دي سبواه طرف جبیه دعا کئی پیغ دعا بندے آمین کئیے دائے شب قدر پشپا بندے دائے اعزاز جبریل آمین خصوصی کا سنے ترسی جبریل چاہ ترسی اور سرا اوروی چاچے دے خپل حالونے پیسے نا دے چاہ دے پورا دے رشا موتی انتظام کرائی اگتا جبریل پخپلا بندے ورسی صحابی اے دے اللہ رسولہ اے دے اللہ رسولہ مشکو دے مرا واس نشتا جاتا رشا موتی انتظام ہو کی اللہ رسول اور تپر ہائے یوا خلو ماڑیے اے دے اللہ رسول کا چا دے دے واس نہ لو یوا خاجرا واسے نہ لو یو گڑا پھنے میں اے دے اللہ رسول کا واسے نہ لو یو گڑا پیے بچے رے شادور رے شاپ موت کی اوبل مسلمان تے دے ور کر لے دا سرا وی جے بری امین دے شب قدر پر شوا پخلا ملاقات گئی پخلا ملاقات الا مے داد کی دا سڑائی پزڑ نارن تر گئے عشق گئے القوش سفر سفر كل فرشتر جمعشي اسمان طرف ترى اونشي يقل را اونشي فرشتر جبريل ناباتا كاي جبريل دل مدى الله بان قول ولي دل دعا قول جرد قولي الله ما حاجتين اغشتل الله صور سرا وقول جبريل ورقائي الله باق طول ترحمات نظار روكو الله دل طول مخبرات روكو إلا أربعتن إلا أربعتن سوا دي سالره کا سننا سوا دے سالے رے کا سننا اللہ دے ٹولے مغفرت کو سوا دے سالے رے کا سننا صحابی اے دے اللہ رسول دا سالے رے کا سن سے تی مشتے اوشا جے شب قدر پشپا بندا اے دے مغفرت نہ دشوا اللہ رسول فرمائی نمبر 1 مدمن و خمر شرو بھی سڑائی کہ دے شرو بے عادت دیوی او پدا مبارک یا کے تے بان نو یسلا دا عمل یہ پرے نہ دو اے دا سڑی دے شب قدر پشپا اللہ معافی نہ کرے دوام سیکھتا اللہ رسول فرمائی اچانا میر پرور ناراض رہی اچانا میر پرور خفائی دے گیا اللہ دے شب قدر پشپا بندہ معافی نہ کئی دو حدیث مبارک شر دریمی اللہ رسول فرمائی رضا اور رب کی رضا الوالد دا رب روزی قول تڑلی دی دے پلور دے روزی قول سرا پلور روزی دا رب روزی دا پلور ناراض دا رب ناراض دا پلور ناراض دا رب ناراض دا عزت مند القبائر دے امام زہبی رحمت اللہ علیہ کے توب دا بیخشد دا واقعار نقل کری یو صحابی دا حضرت علقمہ رضی اللہ تعالی عنہ افضل قدم کو وجدیش تیرو الکلمہ اور تترائے نئی کلمہ نشی تیرا ہوئے اللہ رسول تے خبارو کو اللہ رسول دری صحابار لگل اگا کلمہ تلقین اور تکی دائی کلمہ نشی تیرا ہوئے اللہ رسول تے خبارو کو اللہ رسول پا خبلا رو بھائی ایک چی منظر ہو کتو ویچی دے علقمہ پا میرو پا پلور چی سے ایک جان دیشتا ویچی میری جان دیے دو ویچی روی غوڑی کر دلالا نازویر دے اگر تا خبر روش اروغلا اے دیا لا رسول مومار پلور دونا قربان حکم کا وسرن گی دے روشتن لا رسول تا فرمائی دعائی لکما پشتگا میں کولا چی وقتی سرن گی تیر گی اے دیا لا رسول دیر پر از گورا تقوی دورا دیر المان زینا رے دیتا جود آمال اول لا رسول فرمائی دا پشتنے نکم دا القما میرے القما تو سرا سرنگ وقت پر کڑا دا القما میرے تے اے دے اللہ رسول زو خوفائی زو مرا اور اے دے القما نا ویلے مرا اور اے وی پے وا مو کا بند القما پر تر ہو گئی مو دے دے شزے پا میں اور شے خبر ہے روک لے وی دے دے شزے لے رہی او زی پر تو دا واجا بند مو دے القما نا گیلا دے اے اللہ رسول اللہ رسول اور تو فرمائی معافی اور تو کا بخشے کا اے دے اللہ رسول نے بخش کرو اللہ رسول فرمائے لرگیر جمع کیے بلال لرگیر جمع کیے میر میر عزت مندے لال قما میر پشتنا کئی اے دے اللہ رسول پر لرگیر تے کہے وچ تو شے پکاون دے تو بچائے
جاندای دمش سویت او پلر ایده اللہ رسول فیدمونا برداشی که مو بچائی کندی ایر بده جی اللہ رسول ارتا فرمائی دانا دینا برداش که ایده اللہ کهر غصه ته ارس پره ده عذاب ده جهنم ایر ده ویرکوی آده ارلاو ری جی ویده تمانده دا صحابی دا عام انسان ندا آل قمامر پا پیاشلا ویده اللہ رسول اللہ دا گواهی فرشتی دا گواهی تیا گواشا تو صحابہ دا گواهی مال تما بخشا ماف می دادے مبا جائی را اللہ رسول فرمائی ورشی القما پلا صحابہ رفل القما پا سبان کلیما جاری شوی شہادت کلیما تیرے روح ری پرواز کو دے چا کلیما بریک شوی دے سر لسم پینزل لسم سدین و جوان ندا صحابی دا جو دولے دنیا بزرگون اولیاء فقہا محدثین مفتیون علماء حافظون کاریون دیندار چو ترجمہ کے دے صحابی کو وجود چی دے اللہ پلی عرش دے اللہ رسول سرا کیم گرد پرے اُلتا دا ایک گرد بھرو بھر نبی دا دے ایک صحابی کلیمہ دارے دلیے دو نان نوجوان میر تسوی دیرے قبر مکہ و شبہ وی دن رو پوسو کیمہ شبہ کیمہ شبہ چی کودا شبہ درست دکڑی دو آنش برداشتا وی تو سخی اللہ چا اللہ وی دے ماف کی دے شب قدر پشپا بندا دے دغنو جوان امکان نشتا چا اللہ ماف کی چانچے میر پلور ناراض وی چانچے میر پلور ناراض وی میر پلور دنا ناراض دی تی باو بوسا ویر شروع زی کپ شیطا اور پرے ہوزا چا کتا ہوئی چی دیر بے غیراتا ہے میر پلور دے روزی کرل اور تا چی پدغ مائن دون شی کا زب پڑھو دب پڑھو غلم زون تا پاشتا کدغ مائن دون چی زب بے خیراتا ہوں زدہ بے خیراتا ہوں رب ناراض نسی اللہ ناراض نسی میرا پلور رضی کا دریام شاید دریام اللہ رسول سیخ شاید چی دیکھ مغفرت دشب قدر پشپا بندے نکلی سیخ چی رشتے توڑ گئی سیخ غم شدی کٹ گئی رشتہ کٹ گئی رشتے کٹ کبین کی مغفرت اللہ پاک دشب قدر پشپا بندہ نکلی دشب قدر پشپا بندہ نکلی رشتہ چی رشتے داری دی اور سرا بدغی نبون دے خبرہ اور بھی ہے اللہ رسول فرمائے واللہ لا یوم واللہ لا یوم واللہ لا یوم دے اللہ پا ذات میں دا قسمی کے مومن ندا دے اللہ پا ذات میں دا قسمی کے مومن ندا دے اللہ پا ذات میں دا قسمی کے مومن ندا صحابی اے دے اللہ رسول سیکھ مومن ندا اللہ رسول فرمائے کہ چانا گون بھی پا تکلیف بھی دا مومن ندا رشتے دار خوب ریش دا گون دی دے تو دے شار نہ پتا کلیف تا او پا آمن ندا اللہ رسول قسم پڑھ لچے در اے مومن ندا تا پتا سپے پتی لہولا پیٹے کاف پنا پلے بند چے خطو رشی اللہ رسول فرمائی چے دا مومن ندا سلام کا سیکھ تا چے دے شب قدر پش پایا اللہ معافی نکائی سیکھ چے پسی ناٹے پیناو بغز برزائی ادخ سریع اللہ دے شب قدر پش پا بندہ معافی نکائی او عزت بند دا آخری سے خبر پخور سرا نوٹ کیے او بارا کام یاک کو دے گوتے نا میں او خطلا کہ دائشی نن شب قدر یا شب قدر تی رائی وی وامو قبل آشتا دے شب قدر ہوندے کدا گنائی نا ایدر پشت تیبا او بوسا اگا موقع کیما موقع دو آدھے عید ویز دو عید ویز سیوادا سے موقع دو کہ رب دے طرف نا اعلانات کی جی دور سرا اوور وی دے اللہ رسول فرمان اللہ رسول فرمائی کہ دے عید ویز بندے فرشتے اللہ دے طرف نا عمر اور توشی فرشتے مختم زکے طرف تر کے رشی ہر ایک گلی کو خلے کے فرشتے ہو جارے لی سمرا دنیا وہ دٹولے دنیا تا مسل ہونے کے رے گلی مخے تا فرشتے ہو جارے لی وہاں فرشتے اعلان کئی اللہ رسول فرمائی چی آگا اعلان دے انسانوں نے وہ جناتے نہ سوا نیرا مخلوقات اور بھی سے اعلان کئی آگا فرشتے ہوئی اخرجو الی رب کریم یعطی الجزیر ویعفو عن العظیم دیکھ کریم رب طرف بندے اوزیے دیکھ کریم رب طرف بندے اوزیے یا دیر ویر کرے اوزا
چې څو غړي نني او غړي چې څو غړي نني او غړي ويعفو عن العظيم ود ډېر مافي کول ولدا غټ غټ ګناګور د اوستا نن رب در ذات لور شي د غاتا لور شي الله پاک ته تو سه مافي کول دې قراتا اور دا د دې عيد په ورځ باندې د هرې ګلی په سر باندې فرښتای وړای اعلان کای کلا چې د خلق راون شي د غاتا راوتا د غاتا راوتا الله پاک ته فرښتنه نه پرښتنا کای اور ته چو فرښتې ما جزاء الاجير اذا عمل عمله صفا دل د دې مزدیر چې مزدیر سر تا اورا سولا الله رسول اور اجه فرښتې اور ته فرمای او رب کریم وب پچار داسې دوی پیرا پیرا رتا او جرات ملاو شي پیرا پیرا بدل دې مزدیر ملاو شي الله پاک فرښتې ته او فرښتې گواه شي پسوشي باندې رمضان رفیلی ولی دی شپې کې آوي کړه ترا به هي کړي دي دغه په بدل شي گواه شي پسوشي باندې چې مودي ته خپل راز ور کړ زو دروزي او مو دې په وجه دې مغفرت کو بخش مې کړل دا اعلان دې رب دې طرف نه دې عيد په ورځ باندې کې ری وي عزت باندې دې دې وجه نه عزت باندې دې عيد دې ورځ دې آداب او دې سنت خیال لرا دا دې غټه او رز دو دا دې اخرت دې غټه او رز دو دلمای دون تا چې سه غسل وکا کپڑے بدل کا می سوا کو کا خوشبو اولا گوا منی کون کاٹ کا پلیارے بند سا پیو طرف سا اگنا پبل طرف پر سا دے اللہ ذکر کوا عرش خود بیان کو نمید روش خود بار ووا اللہ نا خوشتل کوا میش پر منڈائی و خیر ذرا بدلائی عید مبارک و عزت مان دے دا خیر بدل اول دے عید پوریز بندے وہ کہاوے لیکنی دی چی دام ممنو دی دا دے شریعت جوز مدلائی موت و رواج را لمیز پلائے آزان پلا الہ الا اللہ بندے ختمے لی لا الہ الا اللہ بندے کسے کوئی چیر از محمد الرسول اللہ اور سرم یہی زکر چی محمد رسول دا خدای کلی میر جوز دا آزان پلا الہ الا اللہ نہ ختم آؤ زی لا الہ الا اللہ بے محمد الرسول اللہ یہی دا عزت مندے فقا دا جائز دی مانا کئی نام آزان دغض رسا مشروع دا محمد الرسول اللہ ویل خو گناہ نلا خونا دغض رسا شریعت چکیم زی بندر تلا گول دا آوے کوے اخیش بادل اول عزت مان دے سلام کول پہ ابتدا سے دی چا سرا ملا ویلے چانا دری میں ویدی دانا چی جماعت نرو وطلا نو اخیش سرا بادل آوے دے طرف تخو میں پکر یعنی چی نن دے رب نا دے غشتلے پا دو نن دے رب نا دے غشتلے او ریز دو عزت مان دے اور تپے اوم دے اللہ نا دے غشتلے او ریز دو دے اتفو ریز بندے پا چیزی سرا لمین زوش خود باو ویلتا اشتے لانا ہوڑا منڈے ماروا گلے اڑیڑے ماں بدلاوا دیا لانا ہوڑا اللہ کا ڈوڑا رب مبارکہ میاش تیرا پتہ نشت چیزی کو خوش نصیب شم کو پا پتہ نصیب شم اللہ نن خوی معاف کا یا اللہ کہ ایسا رسا دے نو معاف یا اللہ معاف ہوئے کا یا اللہ معاف ہوئے کا دغض رضا و فرشتے ہو دیا اللہ پا میون جی خبر ہوئے دغض اینا بات برا حراس اللہ پاک پلے بن گونے تا حتاب کئی اللہ پاک پلے بان گونے تمی یا عبادی اے دے مو بان گونے تو عزتی و جلالی مودا پاک پلی عزت بندے قسمی مودا پاک پل جلال بندے قسمی دسے مرا چے جمع شوی ہوستا سنونی مونا ہوڑیے دے آخرت تے پورا میں سر ناو گشتل وعدہ میں دو خام خوے دیر گاؤں قسم کئی اللہ پاک چے پاک پل عزت و جلال میں دا قسمی دن اوریس چے چشایر ناو گوڑیے دے آخرت ول خام در کو دنیا ول میں گشتل تو سے مصلحت تا وی گور فائدائی پشے بے فدر کو مصلحت میں نہیں پشے بے نہ در کو دعا ما خبر اللہ پاک پلے بان گنے تری فو عزتی او مو دے مو بان گنے مو دا پاک پلی عزت کا سامی سے پیرے چے پسی دے مو خیال سو دیے دعا تو سے پا گنے بند پردہ چاہوں سے پیرے میں جدا سے خیال سو دیے دعا تو سے پا گنے بند پردہ چاہوں بل کا سام کئی رب کائنات فرمائی مو دا پاک پلی عزت بندے کا سامی او دے مو بان گنے دے ما شر پمائی دون شمیوے دے کافرونی پا مکشرز
رسوانك چهره مې خپو شرمیندا نکم حدیث مبارک شه غریبی الله پاک په بابا پرداشي وباندا تا ګناي نور شي دا ګنا دې کډاو کلا اے کرام کی الله دا مې کډاو دا ګنا دې کډاو کلا الله دا مې کډاو دا ګنا دې کډاو کنا اے الله دا مې کډاو دوی یقین په دوشي چې موحالات فیصله دي الله ورته وي ورسا په دنیا کې ما پردا در باندې چولي وا نن ما پردا در باندې دې کافرونه په مخ کې دي الله رسوا کینا قسم یې کړه دا اخري اعلان ور وي الله پاک فرمای چې اسو سے پله کرے تا داسې وفات شي چې زه دې توسه ناروزي توسه دې مور ناروزي شي مو دې توسه مغفرت کو بخش مې کړل وستا مو دې توسه مغفرت کو بخش مې کړل وستا دا دې پورې باندې وی دا تمام دے دا دیت پا موقع بندہ چا بخشش نکیجی مود منو خامرے شرو بی سرائی بار پلور ناراض دی رشتہ کٹ تو پزرش کینا و بغز گرزائی وی دا تمام دے خیراتو پخشتے کرے غراتو پخشتے کرے رشتہ دے کٹ کریے دو میر پلور نروزی کرے خیر دا تخپل زر سیڑ کا پاس منو رب دی تو محفی کولی تیت پو ریزیا تیور مدا دے شبی قدر پشپا بندا اللہ تو مافی کول تا تا یور مرا زسول در تا تو عزت بندے سونی نا پکا غزے اور تا پیرا کے ز کلام کا مثال ہے رکھاں مثال دے توزید محمد صلی اللہ پرائی عزت مند قران شاء اللہ پاک می سالینا ور کئی خبر ہے سڑی پر سمجھ شروٹی تشدینا تے بے نظیر پیسے اوٹی دو لوڑا کی ڈیرا پٹری پر رشے ڈر سچینا دماغ پہ کرینا کدا چارے پکاں کا لائن چورشی سال انتظار ہو کی کلا چور را سے کمپیوٹر تانو سا اٹھائی چھ پیسے دے شو یہ دی کہ کلا اٹھائی چھ گوتا لگاوا گوتا لگائی گوتا نہ لگے دی اور تے گوتا دے نہ لگے دی کلا پہورے کلا پربا بند صفا کائی بیا لگائی نہ لگے دی بیا لگائی نہ لگے دی دا چھ گوتا نہ لگے دی بیا پیسے ور گئی اور تری چھ میشت ہے چھ ذات نشتا دے تو واپس لوڑ رہا کلا دے چھ گوتا ہو لگے دی میرے تو تا پاستا پیسے دے گئی دا ٹول برکاتینا دے رمضان او دے شب قدر خوشتا او گوتا گوتا وی دے نہ لگے دی چا نہ لگے دی چا امر فلور ناراض دی چاری شتا کٹکڑی ہے لو چا دے بل مسلمان سرا کینا و بغض پسی ناکھ دی شرو بی سرائی دا تو بین دی اصلا دی تو بچے اوگو سے خیر دا تو با دے ہوئی اصلا غیغنا بات اتائیب و من اضم بے کم اللہ اضم بلا تو با گناہ نا تو با دا سدل کا گناہ دے چکڑا نہیں تو با اوگو سا اس کا عزت مان دے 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 چا حقوق در سرا تڑلی دی اپا تو با بندے مافکے دینا چانا دے حق والا دا حق اور تورا سوا حق اور تورا سوا المانزینا دے قضو دی تیبا ہو بسا المانزینا بیا شیری کر گر سوائے رجے دے ندی نی ولی تیبا دے ہوئی اسلا ورس دے رجے بیار نسا زکاة تے ندا آدھا کڑا تیبا دے ہوئی اسلا ادھے تاخیر گناہ تماف جا لگ کرے چے کواو تو نکول آ گناہ ماف شو اس نیا توڑتا ہو کا دائے پیرا کوا نیا توڑتا ہو کا پیرا کوای نیزہ تمان دے تیبا ہو بسی پاشا میں دے انشاءاللہ عزت مند رمضان پتے راول دا پتا نشتا چی چا بخشش کو شو ہے یوسی کیوں ایک ہوتے ہیں اللہ رسول یو صحابی تا وی یو صحابی تا وی جی صحابی کا پمختم دکا بندے پتونا پل خٹ گنا گور نہیں اس والا دے تسبیح لمن زو کہ اللہ وی دے ٹول گناہی نہ معاف کی خدا سوالا دے تسبیح لمن زو لما نہ پشتنا ہو کے بداش پایا کنی بدا بلا شپا بندے سوالا دے تسبیح لمن زو کا دوارا کا تسوالا دے توباو کا توباو بس اقبل اللہ روزی کا دے دے پر بٹول نیتی نہ کہی انشاءاللہ یو آخری خبرہ کاؤں دیرا احمد زرک بجے بندے ہور ہوئی ہے عزت مندے دوما خبر ادا دو جسنا گناہی نے عزت مندے دا سے نیچے اللہ رب العالمین دے رہے صرف ہو سکے جی اللہ رب العالمین دے جنگ رہے لاندر سرا کئی یو سود دا دے سود فبارش اللہ فرمائی فحسنو بحرب من اللہ و رسول ہی اللہ رسول جانتا ملاو تڑا جسے ایک سود نہ نبسٹ گے جی تو عزت مندے یو در ہم سود کول 36 مرتبہ زنا کول نصاف گناہ دا دعا گناہ عزت مندے کہ اللہ پاک دے جنگ اعلان پر بندے کئی آدھے اللہ خلق تنگ گول دی اللہ تعالی اللہ رسول فرمائے حملت القرآن اولیاء اللہ
قران سره چې نسبت ته داده الله وليدا او به الله تعالی فرمای ومن عادري وليا فقد اعظمته بالحرب سيف چې دمو دي ولي سره دشمني کوي هغه سره الله پاک ته جنگ اعلان کوي دي جنگ اعلان کوي عزت مند زدوي خبر ارسو يو خپل علماء وتا او يو دغه بعد عام عوام وتا خپل علماء وتا يو خبر اتو اج سنا گزارش کوم سول کوم دمو دي مر حیثیت نه دا عزت مند امید دا علماء پمه چکی ما خپل هغه تا يو خبر مخه تا کوم عام عوام وتا يو خبر مخه تا کوم کدا چره دوړه لو سره ور کی د مغرب چې سمرا خوري دي دا د خور سره خور شي او ان شاء الله چې دین درې تقوا پر ازګوري په مخه ور اون شي الله و فضا جوړای عزت مند خپل علماء وتا یو خبر خدا چې اکثر د مقررین حضرات چې دکیم بیان کوي په ډېر ډېر خواص علما په دغه نظر ورته ګوري چې دلته دا څه داسې علم نه ورسره اوس الحمدلله سن 2007 شه د مو پر اغاز شو دا سن 2023 را سه دی یو کول ما سیوا دغه نه د سیوا د نه را سمرا کولی نه چې دی مو درس کړه دی عزت مند در خلی بیان نه مې نه دی کړی درس مې کړه دا سمرا فنون چې دی ټول فنون مې درس کړی اس احادیث پڑھاؤ کو عزت دپ دے بنیاد دے کو دے نہ چھ دے سر سڑائی جے قسم درتا او کچھ مور طرح پہ اشتہار تے سے ایک شغل بیان یا لذیذ البیان یا خطیب پاکستان یا واعظ اللسان یا مفتی عدال کا بات ہو لگائی یا مور طرح سیکرٹری دا خبرہ کئی عمر چھ گئی دا مت زرتا زیر رو کئی دے تا اللہ اور خبر دا اے مودے مر حیثیت نہ لا صرف پدے وجہ بندے دے خپل علماء توئی کہ عزت مند اکثر علماء مقررین تے پدے نظر ګوري چې دا مبالغه کوي او دا عالم دی علم نه نو ان شاء الله عاری نه سي تو سره خصوص شه برابر وي خدا سي خبره در تکاول کمی تو سي چې فقير شنه نه عزت مند دي په دې باندې یاد باندې زدا خبره تا کوم عزت مند دي سول دي دغه خبره خپل علماء تا کوم چې قضيه تا دې شه نو څو وي چې پرېښ دا وام اج چې تي امر ستي وي چې پرېښ دا وام دا وام خير پای وي سي کو سي ناشه ګرځي دغه دغه غم وي سي کوي دغه تا راهنمای سي جماعت سیبه بندې اشتري په دغه روښه موتا پاتا او لګیدا چې وخت دې میش په نبی وسه تیر چې دې طائف شهر نه یستلای او په کوڼي سر کړای بدا لا مخشه کوي موتا زون ډېر غاټ لی دې جو په مادر صاحب شه نه چې شهر هي جامع مختصر المانی او شهر هلا قائد او دا غټ غټ کې ته بنا درڅاو او چې کلا داسه او وطن دې او مات ته پورا مصر احساس په دور شو چې وخت دې میش په نبی وسه تیر موت دا غټ چاو ماتیو ني هغه چاو یونی او دا غا چاوار سونی چې دې د امت دې مرا پر غم کړه یو حل روي ست شغل بابا رشه نو سټ کولې پای صلا الله رسول وکړه جنات تیرا چی غولا الله رسول ورته قتل الله رسول په شړو لګي صحابه اور دې دې الله رسول تو چې په پای صلا وکړه او بیا دا خو حال دې خلل سټ کې دې او ته جوړه الله رسول ته فرمای دا پای صلا دې مونږ د رب پای صلا دو السارق والسارقه فق قطعوا ايديهما قال سرائي اشزي ناچه غلاو کی دوسیه کاٹ کیه اللہ رسول دوما خبرہ اور تکائی دائی کا غال دائی موخ و امتی دا ادلو سے کٹ کے جی جو اٹھا گور اللہ رسول دے غلط لوس کٹ کولے بندے ستر کے نائش کر پر ہو دی دی عزت مان دے دا علماء انبیاء کرام وارثون دی اللہ امت دے رکڑا دا امت دے رکڑا حرکت رو والا لیکن ان کے سرنگ مفتی عبد الشکور پش خلق جوڑی اخلا جوڑی پلا دیا جوڑی خلاف یا اے غزڑے تا درد لا سولا اے دے ایمان مظاہرہ کریے رو اے پسیناں سے اے دنیا گٹھلے بین بل سو دے شہرات
جانو پدر زیش مو دائی پا بیان شے سر پیوزو شوی دا خبر پدرشنوی دیر ملانگ سرائیو دا ٹول پاکستان وزیر مذہبی امورو وہ کرتے ویر شکیری کا چاو دا صحابہ تاریخی شاندائی کو کنی ایک جاندائی بین بینس ریپی نکل جمع دا غیشی نو بلو وہ تیرا امت پاکستان دے پورا لگیا دا خوریو محناتیو کو الہور تلوڑ سمر ستر گیش کے پتے کرلے سمر خلق کو جڑل انشاءاللہ کامیاب پتل ادا امیڑو نماوی تا پچار دو سر دیوے دوے خبرے یو دی امت خیر خواہی و دعا مادا چی خبل زون اصلاح زون سرا در بین شروا رسنا چی مود وجینا دیر خلق جنات تر رہونی و بروز کی امت اللہ مو جہاں نام پلا بی دا دیرا دے نقصان خبر ابو زون اصلاح اوال دو دی امت خیر خواہی دعا مادو زون اصلاح زون اصلاح سرا سرا دی امت خیر خواہی یا پسی ناشے کا دا دوڑے خبر سرا بیا و زون بندے ہر ٹیم مراقبہ کیلا کہ مدسی شارے و اعمال خلدی چی دیا میں خلقی نے مو امتیاز نشتا متقلع علم رو دا متقلع قرآن رو دا زدی شاو آریسی دا سی چارے خلق کاؤں چی اے مو دے واجی نا بدا علم بندے و دے ویرا سب بدل بندے دا خون لگی دی دخبل زون اصلاح قول دخبل مستغنی کر دیدل چاہتا پروان لارل چاہتا پروان لارل رزی ور قول اول ذات اللہ دا ویشتو سے خلق تدا خبر آگئی ویشتو دچار پا اخلاص بندے وانا دوکا کیجی اخبل زون بارو بارا اصلاح قول بارو بارا اصلاح قول وی دغی سرا سرا دی امت خیر پای پسی ناشی گر زول ازا تمان دی کچر دا علماء دا خبر روخ دی دی مو یو آجیز دی چونی حیثیت میں دا خبر روخ لی و دا طول علماء دا غیتا فکر من شی پا دا سمر پاکستان شی پا جمعت شی مامون دی ہر امام سر اخبلا محلہ شتا خوری پا بندیو کے پاکستان دی پدش کی وقت شی جوڑ کو گنا دے کجوڑ و دی امت خیر خواہیا دی خپل زن اصلایا پا یو زوی شی یو زن چاویشتا وفاتو و دی اخبا دس جبل مرک شی بز زن و رسم باز شیلش کی خبر او کو بزرگتا تا سلیمی لاؤلی و بابند بیانو کو کہ بیانو کو خلق دیر صاف صاف ہو جڑل زشی کلا پا کاٹ کشنش دیل لاتی خان مولی سے دی بانی مرکس پا شورا شدا اگر سرا نوستا ویج بہر علی رکیم بیان دیو کو خلق ہو جڑل و دا سیب جی مر شو لڑ دختا خو پیدا مو نرا سیدلا بہر علی کا چیر ترو غلاوا و دختا دی کاٹ پلانگا پسیم دگیش نوستوا و دتا دی دا بیان کڑاوا دائیو دی اللہ پل یارشی اصلا نوا دوی دی زندگی نوا جوڑا کریے دوی دی آخرت دی پورا سرمایا زون سرا نوا اوریے سمرا زونون میر نخور تلورل چی غفلت دی وجنا میر وقت نداویر کڑا خوری میں ندو پا پیرے کریے دی مولانا صاحب دا خبرا دا سوال کتیر میں چی پسڑ بندے ہو لگے دی واقعی خبرا دو میر حق ندا دا کڑا زخپل علماء تدغی خبر سوال کاؤں عزت دی اللہ سنگا دا رب و حرس در ترسائی دی امات خیر خواہی پسینا شگر زوا اخپل محالا دی اخپل جماعت سر مدرسے سر پاو شاہ سیرا دی دا مسلمان دا دا دی محمد مصطفیٰ امتی دا تو وارث الانبیاء ادغی خیر خواہی زون پلیر نشدے کوا کلی مغرب دی مرخوری کلی دو دی مرخوری اللہ پا ذات میں دا قسمی چی دا اوریز وی لرے نہیں چی پا جماعت شوی دی پا گرون شنسی و بار پر دی او گوسی وی تو دستور و خور تا چیڑی دا سو وقت روان دا زخپل علماء تا سول گاؤں دی زون دی اصلاح سرا سرا دی امت خیر خواہی دی امت خیر خواہی امت پر خوری کول امت پر خوری کول دن دم را زہر وست دی شوی دی دی علماء نا نفرت پی دو شو دا ہر دوام دریام سڑائی پا علم بند دیر دا لیر ورزی دا سول کاؤں دا تمام دی علماء تا سرا میٹا کیے اگر پل وراست حق آدھا کیے اخپلا محلا شے خوری شیری کا اخپل جماعت مقتدیوں نے پیرے خوری شیری کا مدرسے پاو خسر خوری شیری کا اللہ اللہ کی وقش ماحول جڑائی خدا مخپل علماء تا گزارشو دیگر آباد دا اخپل مسلمان ورین تا موی دا گزارش کا سول در تا کاؤں دیر زیش علماء اے دیو جن اخپل محنت پریر دیچے مو تو خبر دائی مجرور کی پشمالی وزیرستان شے میں بیانو یو دی مصر رہبار و عالم اگر دوے چی مولی زیر ویچی پدا قبل کنی شزو خوریو بحنا
خط کو بچیوں دا قرآن دین در دماغ میں جوڑ کو شاہ ہوئی ویجی مولی صاحب دا کلی اُلدہ سے خبری رتا کئی چی دا پیغ خبری بندے میں اُگن بھی زخمی میں کی ویچی دا گیڑے اُلدہ زون تا لگیا دا وی مولی صاحب دا سے زوی تزر سے دلنگی جو زوی چی پریش دا دے دین خدمت بل وطن تا لور شاہ اگا چاما تال صحیح پیش کرا دا چی ملی کو بل کلی ملکی متباری پخ پل کلی ایک دادا میں چی اور عزت ماندے دیر علماء زکا میں دون تا محنات تا نروزی چی موتو دا سے خبری چی پزڑ بندے درد کی بدائی ہوئی چی سنگ تک شنق پل اللہ اللہ کوا عزت ماندے تو سے تا سوال کاؤں بیر تو سے پداش دیر معزازی بارنا چی علم رو چی بے غلوسیا چا پی کئی بیٹھین گئی آخی زماتیا کئی پیسیا ویر کئی گلونیا اورا چاہی دا بارنا رو غلام لاخو کو کولشی اور یا دعا اورا دا فتا نشت چی پسیندگی شوی بیا تو سرا مخمخ دیڑی گانا ریغا خبر دو احترام کول عزت کول شا خبر دو خودو تا ماحول دا دی کمی مولی جوڑ کڑا دا ماحول دا دی جماعت ملادر تا جوڑ کڑا دا چی دے تو سرگی تا نپر ہوئی دخکاری سے افدر تا جوڑ کڑا دا دخافیس سے افدر تا جوڑ کڑا پٹول کے پی کیش زرش ریل مو ایم پی اے گون نو گوڑی مو ملکون متبرون نو گوڑی مولی میں اوگوڑی تشیتا میں اوگوڑی تشیتا علیش دیدے پرانا چی مو سر علم دیر دے دے سر کام دا غٹ غٹ کریوک میں اوگوڑی سیر پہ دیدے پورا چی بہار علی ترجمہ دی پہ کر کوایشے چی کلا اور را سلم بے موزر ہو کی مولی سے ابدا مکم تا دا سے بیان ہو کا دشمنی دی چا لے پہ دوستی بدلے کی دے تو دمرا را سخیر خدا چی دشمنی دے ختم آئی دے تو دمرا را سخیر خدا بچیونی نا دے علی من حق زون جوڑائی دے تو دمرا را سخیر خدا چی پکیر شے تیر سریے دے چی دین داری دی چی آخرات یہ پکوری نشی دے دمرا را سخیر خدا چی تو دے سونوں نے خیال سو دی دے تو دے مشروں نے خیال سو دی اور تو تر بین پلا گولا چی غلطی کے جی دنیو تے شے جمین ملا دا سے دا سے چارے کئی ولی اللہ تو پدنے گبانر لگل ہے اللہ رب العالمین تو دے پدنے پورا شیخ مقرر کرے مرشدی مقرر کرے چی اصلاح کوا یود لرا عالم چی سمرا گنام گورشی تا دے دو دے رب پا میون شک پلا ما ملا دو اللہ تو تا نو دیر کئی چی بھی ذاتا ہے کہ او کا گوتا دے پچی گا کڑے دغی پشتنا وے اللہ دنا کئی دغی پشتنا وے اللہ دنا کئی زو سول در تا کون دے پل کلی علماء تا لوس پا لوس شی ویر کیے دے غیر خبر ماما لی عزت من دے دے تو سے غیر خوادی نن کا سن رغلی مدرسی تا دعا علمون مولی سے عید کو ریس چی دے ٹیم رو بڑا ہوا مور پر چی دے عید کو ریس بندے ٹیم عید کو ریس بندے بے خواب عید ویچی مولی سے دے عید کو ریس ٹیم رو کا دمیر و دیرستان خلق چی کیم دی دا بے دے عید دو مولی سے نوزی چا کرے پشے او بے دا سے دا نوہ ناصل زونون بیرا خوری اکڑی پدا رمضان شے اللہ روزی کڑائی نا پرینا ہر سی اکڑی خوری وشلا پتا رمضان شے دا خوری چی زایا نشی دا نیکی چی زایا نشی چی اللہ بیا ناراض نکو چی اللہ بیا ناراض نکو چی دا عید دا سے تیر شی چی سرانگی دے عید پشی دو اس سرانگی صحاباوی تیر کڑا چی دا سے تیر شی دا تو سے خیر خادیوں کا ندی ویزا دمان دیزا تو سے تصور کاؤں دے خپلے علماء قدر کئی ہے دین چاردائی در تکائی اور تاویا چی دنیا نا میں بیغامہ کڑلے دنیا مائن دون دمیر دا دغام مائن دون تو پتا ملا سمر دے چی ضرورات ہوئی تیر تشا ضرورات ہوئی زپی رکھا ہوں او کا دان شے کوائی بیتش محبت ہوئی سر کوا مولی سے دے تو سپر کتی نا دی چی دکی ماحول جوڑ دا چی دی جذبہ جوڑے لی کا دان شے کوائی خلو بند گا سلارما خبر آج تو پسر زخم ما جوڑا ہو چی دکی مخوری لگیا دی چی دا کا پرے کنی اللہ وی دے ماخ نا کی او دغیر پر کونیتی نا کئی انشاءاللہ کونیتی نا کئی انشاءاللہ